بابا هوتو، ڳالهه ٻڌ. هو اسان کان ڪجهه گهرڻ ته ڪونه آيو هو. هو ته بابا اسان جي مدد ڪرڻ آيو. وڏي سائين معتبر اسان جي مدد ڪرڻ آيو. برئي پئسن جي مٿي آيو اسان جي لاء. ٽڪا کڻي آيو اسان جي مدد جي لاء. ٻه ٽي ڏسارڻا هئس، ٻيري اسان جي لاء ڇا کڻي آيو؟ يار تون ۽ مومن ماڻهو، ماڻهن جي اندر جي توکي خبر ئي ڪانهي. هوتو، هن وقت سو به اسان جي لاء گهڻي اهميت ٿو رکي. ٽٻا، بي حيا ماڻهن جا لکين رپيا به نه کپن. جڏهن اڃا تائين اها ثابتي ناهي ٿي ته پوء تون ان کي بي حيا ڪيئن ٿو سڏين؟ منهنجي نياڻي ڪوڙ هڻندي مجيري. بابا ڳالهه ڪوڙ جي ڪونهي. ڀلا نياڻيء کان ڀل به ته ٿي سگهي ٿي نه. يار مجيري چيو آهي سچ. هاڻي تون ويٺو ٿو هڪ طرفو ڳالهائين. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. بابا جڏهن صلاحون ٿين، ميڙاڪا ٿين، جيستائين گاڏو گيلجي ٿو پيو، پيو گيل. هوتو حق سچ ٻڌڻ جي سگهه هاڻي توکي رکڻي پوندي. يار ٻڌ، هي ٻري ٻانهون ٿو ٻڌائي، تون اسان جي وچ ۾ نه ڳالهاء. ڳالهه ٻڌو، جيترو پاڻ ۾ گهڻو ڳالهائيندو نه، بابا نفرتون اوتريون وڌنديون. بابا ڪھڙي جو ميڙاڪو ڪجي، او ڇورو وڃي الاء ڪٿي پهتو الاء ڪهڙا وڃي وڻ کنئي. مان چوانو ٿو ڇڏيو انهن ڳالهين کي بابا. هاڻي جڏهوڪا مينهن تڏهوڪا پاڻي. هاڻي جڏهن توهان سڀني کڙپيل وارن کان الوداعي ڪئي آ نه ته بابا انهن کي به پنهنجي حال تي رهڻ ڏيو. جڏهن سڀ ڇوڪرا شهر مان واپس ايندا ته بابا ميڙاڪو ڪري ان مسئلي جو حل به ڪڍي وٺنداسين. جيڪڏهن هو بي ڏوهي ٿو ٿي وڃي نه ته پوء ياد رکجو اسان پاڻ پاڻ مان پشيمان ٿي وينداسين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.